اهم خبر آهي ڳڙهي حسن مان اوهان سان شيئر ڪيون پيا دور مارڪيٽ ۾ ٽن دڪانن کي باهه لڳي وئي دڪانن ۾ موجود لکين روپين جو سامان سڙي رک ٿي ويو. حميد ڪٽوهر جي دڪان کي باهه لڳي جيڪا ڀروارن کي به وڪوڙي وئي، دڪانن ۾ پيل جنريٽرز، بيٽريون ۽ ٻيو قيمتي سامان سڙي ويو، اطلاع تي فائر برگيڊ عملو پهچي باهه وسائي ڇڏي، اهم خبر آهي اوهان سان شيئر ڪريان ڳڙهي حسن مان جتي دوڙ مارڪيٽ ۾ ٽن دڪانن کي باهه وڪوڙي وئي، دڪانن ۾ موجود لکين روپين جو سامان سڙي رک ٿي ويو، حميد ڪٽوهر جي دڪان کي باهه لڳي جيڪي ڀر وارن دڪانن کي به وڪوڙي ورتو، دڪانن ۾ پيل جنريٽرز، بيٽريون ۽ ٻيو قيمتي سامان سڙي رک ٿي ويو، اطلاع تي فائر برگيڊ عملو پهچي باهه وسائي ڇڏي. تفصيل معلوم ڪنداسين آواز نيوز رپورٽر نزاڪت علي ڪنڊراڻي کان، جي نزاڪت ڪهڙا تفصيل آهن واقعي جي حوالي سان آگاهه ڪجو. جي مان توهان کي ٻڌائيندو رهان ته دوڙ مارڪيٽ ۾ ٽن دڪان کي باهه وڪوڙي ويو، دڪان کي موجود لکين روپين جو سامان سڙي رک ٿي ويو آهي، حميد ڪٽوهي دڪان کي اوچتي باهه لڳڻ بعد جيڪو سامان سڙي رک ٿي ويو آهي، دڪان ۾ لکين روپين جو سامان پيل هو، متاثر دڪان متاثر جو چوڻ آهي ته جنريٽر ۽ لکين روپين جو سامان سڙي رک ٿي ويو آهي ۽ فائر برگيڊ عملو پهچي ڪري باهه کي وساري ورتو. جي. اوهان جي مهرباني اپڊيٽ ڪرڻ لاء نزاڪت.